Allahu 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 Allah. من الصالحين قال رسول الله صلى الله عليه وسلم إن من الناس بمفاتيح لذكر الله إذا ذكر الله قال رسول الله صلى الله عليه وسلم إن من الناس يتقون من كانوا حيث قال آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا رحمة العالمين الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين الصلاة والسلام عليك يا نورا من نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي یا سیدی یا محمد رسول اللہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہما یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل پاک پائے غوث اعظم زیر سایہ بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل وعلا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید ہے ایک مقام تم آیات بینات تلاوت کرنے کا شرف حاصل کیتا دعا اللہ کی عظیم آیات بینات کا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنا مردی اللہ کامل توفیق نصیب فرمائے رب تعالیٰ دی ذات پاک ہر سال کی طرح این سال بھی عظیم فقید المثال محفل دا اہتمام کیتا گیا اللہ کریم دی ذات پاک جملہ منتظمین حضرات دے اہتمام انتظام کو اپنی بلند پاک بارگاہ خالقیت و رضاکیت شرف قبولیت عطا فرمائے اور رب تعالیٰ دی ذات پاک ذی قدر علماء کرام حفاظ کرام قرآن حضرات ثناخان حضرات اور پنڈالج ائمہ مساجد معلمین متعلمین اساتذہ اعظام اور دور نزدیک تو تشریف فرما آقا سین دے تمام سونے غلام اپنی نشستہ دیتے تشریف فرما دیے اللہ رب العزت کی ذات پاک دا لا تعداد شکرانہ کہ خالق کی ذات پاک نے زندگی دے اندر ایک دفعہ ون کے موقع حسن ساریاں کو نصیب کیتا کہ آج دی رات ہی ساری نبی دے نامے اور جماعت آل سنت جو منشور ہے اور جماعت آل سنت جو مقصود ہے اور جماعت آل سنت کی جیڑی چیز مطلوب ہے وہ تا کائنات صرف گھڑیاں نبی دے نامے نہیں لاوڑیاں بلکہ اساں ساریاں زندگیاں محمد دے نامے لاوڑیاں اور کائنات انشاءاللہ کریں کہ زندگی دے اندر جتنے صاحب باقی ہیں نا وہ کہیں بابے اپنی زبان بھی جو آخری تائی زبان تاں بود در تہاں جائے گی ثنائے محمد بود دل پذیر اور حبیب خدا اشرف انبیاء کے عرش مجیدش بود متقا سوار جہانگیر یکراں برا شاید کہ یہ کوئی چھوٹے جائیں بابے دا کلام نہیں یہ بابا جلے ملک شام دی دھرتی دوں ملتان دے اندر تشریف پہلی دفعہ گھن کے آیا ہے ملتان دا پہلا جلے آتے قلعہ دی تو سنا دے قلعے دے ایک جوان ستا اور جلے جوان دے آکے زیارت کی تو سنا بندے کو پوچھتے کون بابا ہے انہاں کہ تے کو پتہ کیا نہیں انہاں کہ کون انہاں کہ کلندر دا ہی پیر انہاں کہ کون کلندر انہاں کہ عثمان مروندی انہاں کہ وہ شہباز کلندر دا انہاں کہ ہاں وہاں کے وہ پیر ہے انہاں کے جیا وہاں کے والے کلہ ہی ستا پہ وہاں کے کلہ کہیں نہیں ستا پیا
ملتان دی جڑی بازار ہے چی ویسے تے کو ولی ضرور مل سکتا بس بابے نے اپنی زبان وچوں پہلا جملہ جڑا اپنی زبان وچوں ادا کی تو اور آج درس نظامی دا بچہ جلے مکتب دے اندر داخل تھی دے اور طفل مکتب دی حیثیت دے اندر جلے اتنا پہنچ دے وہ ملے پہلا لفظ جڑا استاد پڑھیں دے او ایو کو جا دے کریمہ ببخشہ برحال کہ ہستم اسیر کمند ہوا ندارم غیرست تو فریاد رست تو ہی سیارہ خطا بخش بس نگاہ دار مارا زیرائے خطا در گزارو ثوابم نما زبان تا بود در دہاں جائے گیر ثنائے محمد بود دل پذیر حبیب خدا اشرف انبیاء کہ عرش مجیدش بود متقا سوار جہانگیر یکرا براق کہ بگزشت از قصر نیلی ربا اگو جڑا کچھ سکوا دے کمال ایک بابا دے آپ نے فرمایا بھائی لوگو صرف ایو کو جنمی آدھا حضور کیا دھوے آپ نے فرمایا 40 سال عمرے عزیزت گزشت مزاجے تو از حال طفلی نگشت ہما با ہوا و حوث ساختی دمے با مسالے نہ پر داختی مکن تکیا کے بر عمرے نہ پائیدار مباش ایمن از بھازی روزگار جنن بابے اپنی زبانی چو ہم دیا ہے جملہ اپنی زبانی چو آخ دیتا بل بے ساخت اپنی زبانی چو دے لوگو ایتا میں کو آج پتہ لگے ملتان دی دھرتی دا شان کیا ہے وہاں کے کیا دھرتی دا شان ہے وہاں کے ملتان ماں بجنت آلہ بیرا برست آج حصہ پاپنے کے ملک سجدہ می کند لوگو جنن ملتان واہے ہولے ہولے قدم چواہے ملتان دی سرزمین کا کوئی چپا ایسا کہیں نہیں جتا رب دے فرشتے سجدہ نہ کرے دے اللہ بات ہے تو رب تعالیٰ دی ذات پاک نے این بابے کو اتنا ہے کمال عطا کر چھوڑا ہے جائے اپنی زبانی چو صرف مختصر دیا جملہ نہیں علایا بلکہ انہا اپنی زبانی بھی چو اتنا کچھ فرما دیتا فرمایا زبانتاں بود در دہاں جائے گیر ثنائے محمد سبحان اللہ شاید کہ میں نبی سید نام نامی اسم گرامی کڑا گھننا اور آقا کریم علیہ السلام در نام نامی اسم گرامی دے بارے تا سارے تنبیح المخترین دے اندر حضرت امام عبدالوہاب شارانی سے فرمیدن آپ فرمیدن اے نبی سید غلامو اے خدا تعالیٰ دی ذات پاک دا سارے تے لا تعداد شکرانہ ہے کہ خالق دی ذات پاک نے ساکو نبی سیدہ نام عطا کر اللہ اکبر ہی وجہ بستے اعلیٰ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلی علیہ رحمہ آپ اپنی زبانی چو بئی طرح فرمیدن آپ فرمیدن کروں تیرے نام پہ جان فیدہ اللہ اکبر کروں تیرے نام پہ جان فیدہ بس ایک جان اللہ اکبر کروں تیرے نام پہ جان فیدہ بس ایک جان نہ 2 جہاں فیدہ 2 جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کہ کروڑوں جہاں اللہ اکبر چلو ایتا بابا اپنی رمک دی دنیا چ بہتے آدھا بیٹھائی جڑا عاشقاں دا سلطان ہے نا انہاں تا کمال چکی دے وہ بابے وال بئی طرح چا فرمائے آپ فرمائے وے لوگو میں بئی طرح دا حضور کی میں آدھے وے آپ فرمائے میں گھول گھتاں تیرے نام کیا بات ہے گھول گھتاں تیرے نام تو جنت حور قصور آپ کو پوچھا گیا حضور جنت کیا ہورا کہتا تو قربان پہ کرے دے آپ فرمائے محمد دے نام تو آپ نے فرمایا تو صرف نبی سے دے نام نامی اسم گرامی دے تو جنت قربان پہ کرے دے صرف نام تو آپ نے فرمایا تو کو کہ پتا میرے محمد دا نام اچھا بیا زبان دوتے بیا بابا اپنی زبانی چو فرمیدن آپ نے بیٹھ فرمیدن زبان آپ بیٹھ فرمیدن وہ ہزار بار بشویم دہم بابا گناب ہنوز نامے تو گفتن کمال بے ادب آپ نے فرمایا اگر میں 1000 دفعہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک ماشاءاللہ تشریف رکھیے بیٹھ جائیے ہمارے درمیان عالمی شہرت یافتہ ثنا خان وطن عزیز کا وہ خوبصورت شہزادہ پاکستان میں نہیں پوری دنیا میں حضور کی نعت جن کا حوالہ بن گئی الحاج محمد شہباز سمی صاحب المعروف پولیس والے نعت خان آپ تشریف لا چکے ہیں خوش آمدید کہتا ہوں اہلم و سہلن مرحبا ست بسم اللہ جی آیا نو تشریف رکھیے قبلہ شاہ صاحب کے خطاب کے بعد انشاءاللہ شہباز بھائی اپنی حاضری پیش کریں اور
بزرگاں تا اپنی زبان وچوں ہی فرما دیتا ہے کہ زبان تا قوتر کہاں جائے گی واہ واہ سنائے محمد بود دل پذیر. اور میاں بابا فرمایا تساں اپنی زبانی چوں نبی دا نام بڑے آسانی طریقے نال کیوں بے گندے ہوئے؟ آپ فرمایا کی میں گنا؟ آپ نے فرمایا 1000 بار بشویم دہن بمشک و گلاب ہنوزنا میں تو گفتن کمال بے ادبی. اگر میں اپنی زبان کو 1000 دفعہ عرق گلاب نال دھوما تے مشک گلاب نال دھوما تو میری زبان پلیت ہے پر میرے سائیں دا نام ولی پاک ہے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے صحابی ہیں جنہ دا نام حضرت سیدنا اصلاح بن شریک ہے. آپ دا نام اس میں گرامی کے ہیں اصلاح بن شریک رضی اللہ تعالیٰ عنہ سے. یہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے او صحابی ہیں جڑے آقا کریم دی سواری مبارک دوتے کچاوے رکھ دیا اور کچاوے کس کے سرکار دی جاتے پاک ہوئی ناکوں زینت کرواتے منزل دی طرف روانہ کر چھوڑے دے. آپ فرمیدے نا غزوہ تبوک دی طرف لیندے پہ آسے اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ایک جگہ دوتے پڑاؤ کی تھا نبی سے دی ذات پاک سام پہ. آپ فرمیدے نا معمول دے مطابق اساں بھی آقا کریم دی ذات پاک دے رلے اور رات کو قیام کی تھا. میں جلے سویرے بیدار تھی ہوں میں کیا دیتا میرے تو غسل واجب تھی چکا ہے اور میرا جسم ناپاک تھی چکا ہے کیونکہ میری ڈیوٹی آئی میں آقا کریم علیہ السلام کی ذات پاک دیا سواریاں دے کچاوے بدڑے ہوں اور جسم ناپاک آئی. عقل تا اجازت لے چھوڑی آئی رکھنے تا کچاوے ہی نہیں چاہت تے رکھ نبی سے دی سواری تے کچاوا نبی سے چڑھتے چلے ویسن. عقل کا حیا کر خیال کر جڑے کچاوے ہوتے محمد باسن ہاتھ پلیت لگے. واہ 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 کیا بات ہے. کون ان صحابی رسول نہ کہیں نے حضرت اصلاح آپ فرمیدن بل ایک دفعہ اپنے اندر تے ضمیر کو بل جھجوڑم ہوئی کرتے کیا کرا. آپ نے فرمایا میں ہاتھ سے پتھر چاہتا اور پتھر چاہتے جڑا میرے لے حضرت عبدالرحمن بن عوف سنتے پیان میں انہاں دی طرف سٹا لگم پھینکا لگم میں انہاں کو پتھر لگ سی چاک سی اور انہاں کو میں اپنی طرف متوجہ کرے سا. آپ فرمیدن عقل نے آپ کی پتھر چاہ کے مار چاہ مگر عشق اندر کھڑا ہے. انہیں کیا کر تو اپنے جسم نال پتھر چیسیں یہ پتھر پلیت جسم کو لگ کے ہو کو لگ سی کیا بل تو ہو کو جگہ سے. آپ نے فرمایا ہی کش مکش اچ موجود ہم کرا دے کرا کیا. آپ نے فرمایا فوراً آقا کریم دی زبان مبارک دا پاک فرمان یاد آ گیا کہ سرکار دی ذات پاک نے میرا بندے دا جسم بھلے پلیت کی بنے مگر بندے دی زبان پاک ہوگی. آپ نے فرمایا میں اپنی زبان تو میں نبی سنگھ نام نامی اس میں گرامی تا نہ لیتا مگر میں عبدالرحمن کو آواز لی تھی اے ابو بیدہ. آپ فرمیدے اگر عبدالرحمن دا نا گننا چاہ بلوی میرے اللہ دا نا ہے میں ابو عبیدہ دا لفظ چڑھتا. آپ فرمیدے جلے انہوں نے چاک تے میں انہوں نے خدمت چھاڑ کیتا میں کہ کام کا ہی میرا کہ میں سرکار دی ذات پاک دیا سواریاں دے ہوتے کچاوے بدھنے ہوں مگر میرے ہوتے غسل واجب تھی چکے اور میرا اندر دا وجدان میں کوئی اجازت نہیں دیتا کہ میں آقا کریم علیہ السلام دی سواری دے کچاوے کو اپنے جسم پلیت نال ہاتھ لانا. حضرت عبدالرحمن سے فرمیدن میں انہاں کو پوچھا تساں کیا چاہندے ہوئے. آپ نے فرمایا ہی میں کرے نا میں پانی تلاش کرے نا اور غسل کرے نا کھانا. آپ فرمیدن سردی ڈاٹھی آئی میں جلے پانی کو تلاش کرتے آئیم تا پانی دیتے برف یہ ٹھیکری جم چکی آئی اگر دھاما ہمیں کو جان دا خطرہ آئی. آپ فرمیدن میں لکڑیاں کٹیاں کی کیا بھاپ آلی پانی گرم کیتا میں غسل کیتا. حضرت عبدالرحمن سرکار نے نبی سے دی سواری دے کچاوے بدے میں غسل کرتے واپس نبی سے دے پیچھو جلے روانہ تیوں میں سرکار دی ذات پاک دے قرب دے اندر جلے داخل تیوں ان وقت کچاوے دے رسے ڈھیلے تھی چکے ہیں. آقا دی ذات پاک میری طرف متوجہ کرتے ڈیٹھا سرکار دی ذات پاک نے فرمایا اصلاح میں کہ جی فرمایا آج تک کچاوے کو ہاتھ کہہ نہیں لایا. میں آج کہتا یا رسول اللہ کہنا سرکار دی ذات پاک فرمایا تائیں رسے کہیں نہیں بدھے میں کہ کہنا آقا دی ذات پاک فرمایا تائیں رسے کیوں نہیں بدھے. میں سرکار دی پاک بار گیا چھاڑ کیتا یا رسول اللہ میرا جسم پلیت ہے. آقا دی ذات پاک فرمایا تے کو کیا تھی چکا ہے. میں آج کہتا یا رسول اللہ رات کو ستا بے مغسل واجب تھی چکے. میرے پاک نبی دی ذات پاک نے فرمایا کیا تائیں پلیت جسم نال میں محمد مصطفیٰ دے کچاوے دے رسیں کوئی ہاتھ کہنی یارو صحابہ کرام دا سب کو یہ تعلیم دیتے پہ میں تارے کو پوچھنا چاہنا آج اسا اپنے ملک پاکستان دے آج بھی اسا اپنے پاک نبی دا نام گھنسو تا اپنی پاک زبان نال گھنسو اور جٹن کوئی پلید بندہ میرے مصطفیٰ کریم دے نام نامی اس میں گرامی دیتے اپنی
زبان کو حرکت ریسی اور مطلب کوئی بندہ اپنی زبان نال آخ لے میں جی میں پر دیا نبی سیدنا گندا سا آج جماعت اہل سنت دلو دو آج پاکستان نے جو بل پاس تھی چکے کہ نابالغ بچہ محمد کا کلمہ نہیں پڑھ سکتا حد پہ بلوغت تک جب تک بچہ پہنچایا کہ نہیں وہ سرکار کا نام نامی اس میں گرامی نہیں گھن سکتا وہ دین مصطفیٰ تے عمل نہیں کر سکتا وہ قرآن دی تلاوت نہیں کر سکتا وہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی تے پکا گالے نہیں پا سکتا وہ آقا کریم کا نام نامی اس میں گرامی نہیں گھن سکتا کیا وہ ملک آیا محمد دے نانا لائی ملک آج آبادی محمد دے نانا رہے آج قیامت تک ملک رام رہی مصطفیٰ کریم دے نام نانا رہے آج اسمبلی دے مٹھے دیتے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھا کرے کہ آج نبی دے نام گھرنا جرم ہے کہ آج نبی دے نام گھرنا عقابت ہے آج سارے علماء دیتے فور شیڈول لگ چکے آج سارے علماء دیتے دہشت گردی دے پرچے تکی چکے آج سارے علماء دیتے دہشت گردی دے پرچے آ چکے آج سارے علماء کوفت چھٹا دی چکے آج سارے علماء دیتے شیل کا پیا دی دیر آج سارے علماء کو کہہ دو بندے سونتا لے لیتے گئے آج سارے علماء فور شیڈول چاہ چکے ساکوہ ملک دی دھرتی نہیں چاہی دی جتنا یہودی دا نظام ہوئے ساکوہ ملک چاہیتا ہے جتنا قرآن تے محمد تے فرماتے ہیں لبیک یا رسول اللہ لبیک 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 کیا ہیڈ ماں دی دھرتی دیتے اگر سارے اشاق ایک پنڈال جمع تھے بیٹھے ہمیں کیا اثر راج کے اپنے محمد کا نام ہی نہیں گھن سکتے یار کیا اسم بابا سے بلند اپنے مصطفیٰ کے نام نامی اس میں گرامی کو اپنی زبان جو بلند نہیں کر سکتے اے احمد رضا کا بھکتا نہ رہے سارے کلے پھڑیج بنید مگر جب تک جس میں جان راسی قیامت تک محمد کا کیا بات ہے واہ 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 کیا بات ہے کیا بات ہے سرکار کی آمد سرکار کی آمد سونے کی آمد مکی کی آمد مدنی کی آمد دلدار کی آمد غمخوار کی آمد یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول ایک زبان نال جنہ دیا آوازاں چوپن انہاں کو بلاول ملے جنہ دیا آوازاں چوپن تو کو مشرف ملے جنہ دیا آوازاں بالکل چوپن 12,000 روپی دی بیٹھن جنہ دیا آوازاں بالکل چوپن کیا پیٹرول دا ریٹ رات بھر ڈھے گئے جنہ دیا آوازاں اجائیں چوپن کیا گھیو تلے آیا کھڑے جنہ دیا آوازاں اجائیں چوپن کیا مہنگائی تلے آ چکی ہے ایک دفعہ سینہ تانتے ہاتھ بلند کرتے لبیک دا نعرہ مارو تاکہ موتی کوئی پتہ لگ مجھے کہ محمد غلام چیتے رہتے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک کیا بات ہے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اللہ یا رسول اللہ غدار ہے غدار ہے غدار ہے غدار ہے بے شمار بے شمار بے شمار بے شمار بے شمار ماشاءاللہ بابا جی آپ جیلے واہ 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 گوپال دی قرب و جوار دے اندر نور شاہ گیلانی دے اندر تشریف گھیرنا یا شاید کہ ارباب نظر کو قبلہ حضرات اساتذہ اعظام کو اور علماء کرام کو شاید کہ یاد ہو سی آپ جلے تقریر فرما گی دیا ہی ول اسان سیدہ آپ دے قدم بوسی واسطے حاضر تھی منائے جلے کمرے دے اندر گیا سے تا بابا جی اور دے سامنے کن وقت دیر سارے کھانے موجود ہیں مگر آپ مکھن تے ساگ بیٹھے کھاندے ہیں اور سادات اساں جتنے موجود ہاسے میں کو انہوں دے نام بھی یاد ہیں اور میں کو انہوں دا پورا محلے وقوع بھی یاد ہے مگر سارے کو انہوں نے مٹن رکھا یعنی بکرا رکھا اور کٹے دا گوشت رکھا تے بٹیرے بھنے رکھے مچھلی بھی رکھی تے والی میں جلدی نال فرمایا آپ فرمایا شاہ صاحب ناراض نہ تھی بھائی مالک جلے کتے رکھ دین والوں کو پلین دے مالک جلے کتے رکھ دین والوں کو پلین دے کیونکہ او کو پلین دا این وجہ واسطے او کو کھیر دودھ مکھن تاؤں کھویں دے کوئی پارا دے بناؤں دے این وجہ واسطے تو سن گوشت کہوں میں مکھن کھانا آقا میں کیونکہ میں پارا دے بنے واہ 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 کیا بات ہے جنہ دی طبیعت بابے دا معصوم تے خراب ہے نا تو اگر میں تو مٹھی دے چلا میں سب کو ارمان کوئی کہہ لیں کیونکہ ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے ایک دفعہ میں استاد صدیق سے بردی توجہ کرتے آکڑا چلا ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ بھر پیدا وہ دنیا اسلام دے اندر ایک دفعہ بال کوئی ہو جہاں بابا کھیمتے آؤ جنہ دی آنکھ ایسی آئی اور جنہ دی معصوری ایسی آئی کہ کافر تا کافر امریکہ تا امریکہ واشنگٹن تے دربارہ بیچ بابے خاتم رضوی دا نا جلے آوے رہا زلزلہ پپاتی بدائی نمائندہ تجزیہ کارا پوچھا بابے جہاں ٹنگائی کہنی دے تیرے کل ڈر کیوں لگ دے وہاں کے پتہ ہے کیوں ڈرتا وہاں کے کیوں ڈرتے وہاں کے بابے کو ڈر نہیں لگتا محمد دے دین لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اور بتلا دو گستاخ نبی کو کہ غیرت سنی زندہ ہے دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد حضرت اسلح بن شریک آقا کریم علیہ السلام دے معتبر صحابی ہیں آپ فرمائیں سرکار دی ذات پاک نے فرمایا کیا تساں میرے کچاوے دے رسیاں کو ہاتھ نہیں لایا آپ نے فرمایا کہنا فرمایا کس وجہ نال سرکار دی پاک بارگاہ وچ آ کے یا رسول اللہ میرا جسم پلید ہے آقا دی ذات پاک نے فرمایا بنیو تک مبارک ہوئے پلید میں محمد دا نام گھن نہیں سکدا اللہ اکبر ایک دفعہ والا کہنا چاہ پلید میں محمد دا نام گھن نہیں سکدا
سنیاں تک مبارک ہوئے ساڑے بابے رات دے ایک وجہ سے روڈا تو لگ دے شبینہ پڑھ دے بیٹھے ہوندے قرآن وچ محمد دا نام گھندے بیٹھے ہوندے ساڑے بابے کھوتا ریڈی ہوندے چڑھے ہوندے درود پڑھتے محمد دا نام گھندے ہوندے ہوندے ساڑے حافظ اکھی اندھیاں کول موجود ہوندے مگر جلے گھراں دے وچ آندے درود گھنن واسطے محمد دا نام گھندے ہوندے ہوندے اور میں کیا کراؤں کرسی کو جے کو حالی تک خاتم النبیین نہیں پیاندا میں کیا کراؤں ظالم کو جے کو حالی تک سورۃ اخلاص نہیں پیاندی میں کیا کراؤں ظالم کو جے کو حالی تک سورۃ کوثر نہیں پیاندی میں کیا کراؤں بڑے چودھری اعتزاز کو جے کو حالی تک سورۃ فاتحہ نہیں پیاندی میں کیا کرساں ظالم کو جے کو حالی تک قرآن دی تلاوت نہیں پیاندی سنی تو کو مبارک ہوئے اساں بالکل ڈھلے ضرور ہیں اور گناہگار بھی ضرور ہیں سنی گناہگار دا تھی سکتے پر قیامت تک محمد دا گستاخ نہیں تھی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک ماشاءاللہ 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 تیرے جذبے کو اللہ چار چاند لاوے اور تیرے جذبے کو خدا تا قیام قیامت تک آباد فرماوے غالباً میں ای محفل دے اندر میں نہ مہمان بنتے آنا اور نہ ہی خطیب بن دے آنا میں ای محفل دے اندر میں صرف میزبان بن دے آنا اور کیونکہ تسا تھوڑے جے اگاں پیچھا تھیندے بیٹھے آوے اور چہل قدمیاں ودے کریں دے آوے صحیح کٹھیلے ودے آوے میں کو رستے پتہ لگے کاکے ویندن میں کہ کمال ہے مقناطیس پیا ہوئے دے لوہا کی نہیں ویندے یہ تک کلا ہی نہیں ویندا کیونکہ مقناطیس جڑا میگنیٹ ہوندے اللہ دی ذات پاک نے اندر کشش ایک ایسی رکھی ہوندی ہے یہ چھوٹے چھوٹے ذریعوں کو کٹھا کریندے رکھ دے تے اپنے نال جمع کرتے رکھ دے کمال ہے دیوا بلدا پیا ہوئے دے پروانے بھاج میں یہ تک نہ تھی نہیں سکدا تے بل نبی سیدہ نہ ہوئے تے نبی سیدہ غلام اٹھی دے چلے ونجن یہ تک نہ تھی بھی نہیں سکدا مگر میں تمام منتظمین حضرات انتظامیہ حضرات کو خراج تحسین پیش کرنا اور دل دی اتھا گہرائیاں دے نال میں انہاں کو ہاں نال لینا اور انہاں دے متھے کو چومدا کہ انہاں نے اتنے کو شاک کو ایک دفعہ وال جمع کراتے سب انہاں دے چہرے دی زیارت کروا چھوڑی گاہے بگاہے میں آپ دی خدمت کے اندر حاضر تا تھیندا رہنا مگر کیونکہ یہ محفل اساں اپنے مہمانہ کو مدعو کیتا ہے اور مہمانہ کو اساں پڑھامنے تے مہمانہ کو ٹائم دے ونے کہ میزبانہ دا حکم کچھ این طریقے نہ لائی مگر نہ ماضی تو کو بھولی تا کہنا ہو سی غالباً زندہ قوم ہوندی کو ہے جڑی اپنی ماضی کو نہ بھولے کیونکہ این تا پلیت آخری تے نا این آخری تے جڑا بچہ نہ بالغ ہے وہ کلمہ نہیں پڑھ سکتے جڑا بالغ ہوئے کلمہ پڑھ سکتے ساکو ماضی کہنی بھولا پلیت آ تین بھامیں ملک دے قانون بدلا دیتن اگر تاریخ اسلام دا برکہ پھرول جاتا جن سب تو پہلے نبی دا کلمہ پڑھے وہ بالغ کہنا ہے اللہ اکبر جائے سب تو پہلے بالائیں جو نبی دا کلمہ پڑھے وہ بالے کہنا ہی وہ جہاں حد بلوغت دا کہنا پہنچایا ہی ان جوان دا نام علی آئی جوان دا نام مولا علی مشکل کو شاہ ہے اور مولا علی مشکل کو شاہ نبی سے دی امت اور باب آدم علیہ السلام دی اولادی جو ہے پہلا پوتری وے جدے بارے بڑیا باب اپنی زبانی جو فرما دیتا کسے را میسر نہ چھت کی سعادت بکعبہ ولادت بمسجد شہادت آپ نے فرمایا علی واحد او حضرت ابو طالب سیدہ پتر ہے جڑا جمعی خدا دے گھر رہے تھے شہید خدا دے گھر رہے تھے اللہ اکبر تاکہ سب تو پہلے ماشاءاللہ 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 ٹھیک ہے ماشاءاللہ اللہ تعالیٰ تارے جذبے کو سلامت رکھے اور کوشش کرنی ہے جی میں اتنا بالکل تارے نعرے اٹھ چکے نا اگر کل کو سارے مولوی دی نمائندگی کریں دا ہویا تارے بوہے دو تیاوینی کو خالی نہیں بھیجنا اور بل ایک کو انداز تسا کرنے چاہ اگر تسا زندہ قومہ دی علامتہ وچ علامت دیونا چاندے ہوئے حضرت سمیہ سرکار ایک پہلی شہیدہ خاتون ہے جڑی محمد نام تو قربان تھی آئی جنہوں انہا کلمہ پڑھ گی دا یا ابو جال دور دے دے بوہے تے پہنچا ابو جالہ کا سمیہ میں سنے تے کلمہ پڑھے آپ نے فرمایا کلمہ پڑھے وہاں کہ تو آج ہی میں بیٹھی بولے نہیں تے کو بتا گئی نہیں میں سردار ہاں اگو حضرت سمیہ عورت تھی تے ایک جواب دی تھا آپ فرمایا ہاں میں تو سمجھے ہی کہنے ابو جالہ کھنے گا تے کو نہیں بتا میں سردار ہاں
अगू हजरत बीबी सुमैया औरत बोली हुन ता औरतां खड़ियां बोले दिए मार की सरमद कुट्टी लानत खड़ी बोले दिए ओ भाई मलाला यूसुफ खड़ी बोले दिए मलाला यूसुफ सही कुत्ती भौंक भौंक त्यादी करिए निकाह दी हुन जरूरत ही कहनी क्या करे नवे पार्टनरशिप रखो ते पार्टनरशिप दा माना मैं पिछली बार ही जाद ते तो को दस किया पार्टनरशिप हु को आदे साझा खाता होवे मोटरसाइकिल एक होवे ते 5-7 भाई वाल होवे जेदी मर्जी होवे मोटरसाइकिल चढ़ावेंगे ते छीकी वने कोई पूछे ना कुत्ती ते को आज पता लगे कि आज निकाह की जरूरत है नहीं अगर आंखों तक कुरान पढ़ा चा क्या बात है अगर आंखों तक कुरान पढ़ा चा अल्लाह दा कुरान ऐलान कर दे फन के हुमा ताबलकुम मिनन निसाए मसना व सुलासा व रुबा व इन शितुम अल्लाह तादिल फवाहिदतन व मा मलकत ईमानुकुम ज़ालिका अदना अल्लाह तउलु वा तुने सासतो कातिना नेला फइन ते बना लकुम अन चई मिन नफ्सन फकुलु हनी अमरी आ एदा तिक्का मैं कुरान खड़ा पढ़दा है चाचे रमहान मल्ले कोई नहीं आंदा मैं एदा तिक्का कुरान खड़ा पढ़दा है चाचे नियाजी कोई नहीं आंदा मैं एदा तिक्का कुरान खड़ा पढ़दा खुदा दी कसम है ए हाली तक चाचे उस्मान कोई नहीं आंदा मगर सुन्निया मुबारक होवे जरा सुनिया दे कोई बंदे टोल में तुसा कद्दर वाल करे देवे ए चींदिया दा कद्दर करो अल्लाह मत करी बाल सरकार को कोई पूछाई आप मत को मौत को डर नहीं लगता आप क्या करे सा वो के नबी दा नाम घाट की दा कर मार वैसे आप उवे दा मरसा चलो कहीं दे वाह वाह क्या बात है आज कुरान ऐलान कर दे फन के वो पस निकाह करो मा ताबलकुम जेने औरतां जो को औरतां पसंद आवे अल्लाह कुरान चाहते निकाह करो औरतां नाल जेने औरतां जो को औरतां पसंद आवे नबी दा पाक फरमाने अन निकाह मिन सुन्नती फमन रागिबान सुन्नती फलैसा मिन्नी एक कुत्ती गुल्लर भौंक दे आदि बैठी है निकाह दी जरूरत कहनी मैं तारे को पूछना चाहना अगर निकाह दी जरूरत कहना है बाबे आदम दा निकाह जन्नत च अम्मा हव्वा नाल अल्लाह निकाह दी जरूरत कहना है सैयदना हजरत नूह नबी दा निकाह बीबी अमाल का नाल क्यों थे निकाह दी जरूरत कहना है सैयदना हजरत मूसा सही दा निकाह बीबी सफूरा नाल क्यों थे अगर निकाह दी जरूरत कहना है हजरत सैयदना मूसा सही दा निकाह बीबी सफूरा नाल क्यों थे निकाह दी जरूरत कहना है यूसुफ सही दा निकाह बीबी जुलेखा नाल क्यों थे निकाह दी जरूरत कहना है हजरत सैयदना इब्राहिम सही दा निकाह बीबी सारा नाल क्यों थे निकाह दी जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दे डाडे पाक दा निकाह हजरत बीबी हाजरा नाल क्यों थे निकाह दी जरूरत कहना है मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात पाक दे प्यारे भीरा हजरत सैयदना सुलेमान दा निकाह 99 बीबियां नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मोहम्मद दा निकाह अम्मा खदीजा नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दा निकाह हजरत सैयदा बीबी सफा दा नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दा निकाह हजरत सैयदा बीबी ज़ैनब नाल क्यों थे मुस्तफा करीम दा निकाह हजरत बीबी मारिया नाल क्यों थे मुस्तफा करीम दा निकाह हजरत बीबी मैमूना नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दा निकाह हजरत उम्मे हफ्सा नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दा निकाह हजरत बीबी मारिया कुब्तिया नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दा निकाह सुन्नी जाग दे वे अम्मा ऐशा नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा दी बड़ी बेटी दा निकाह हजरत अबुल आस नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दी दूधियां दा निकाह उस्मान के गनी नाल क्यों थे निकाह की जरूरत कहना है मेरे मुस्तफा करीम दी छोटी बेटी दा निकाह हजरत मौला दी मुश्किल कुशा नाल क्यों थे निकाह की जरूरत कहना है हजरत इमाम हसन दा निकाह क्यों थे निकाह की जरूरत कहना है हजरत इमाम हुसैन दा निकाह बीबी शहरबानो नाल क्यों थे ओए पता चल गया जदन निकाह थींदे औलाद हलाल दी जमदी है जेले निकाह ना होवे औलाद हराम दी जमदी है ते हराम को पता होंदे जेडी हराम दी नस्ल होवे इको क्या पता निकाह क्या होंदे क़यामत तक सुन्नी जब तक जिंदगी गुजरे सी या कुरान दे मुताबिक गुजरे सी या मोहम्मद के फरमान दे मुताबिक लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 लब्बैक जिंदाबाद जिंदाबाद ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद मनसब नबियत